السلام علیکم جی، اللہ اور اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے دن اور اج نے ولاگ نا آغاز کرنے آں۔ پیارے ناظرین، تساں تکنے اپنا پیارا ٹھارا تے میں تساں نا میزبان اسرار احمد، تساں نی خدمت وچ اک نویں ولاگ نال حاضر ہاں۔ سارے سے پہلے میں سارے تکنے آلے بھیناں بھراواں نا شکریہ ادا کرنا، تساں اپنا قیمتی ٹائم اساں نے ولاگ واسطے کرنے ہو۔ صبح تقریباً 9 نا ٹائم آ تے مستریاں مزدوراں کی چاہ دینے جائی رہے ساں۔ میں نال ہی اپنے ولاگ نا خوبصورت جہا آغاز جڑا او اساں کری چھوڑنے آں۔ دینے آں مستریاں مزدوراں کی چاہ تے اس کے بعد ساڑی روٹین شروع ہوتی ہے، اج نی ڈیلی روٹین۔ جی؟ تساں میں چاہ کون دی سفیان صاحب؟ تساں چاہ آندی ہے۔ اے لبرسو جا کے۔ کچھ نہیں۔ ہن چاہ تے پھر آسن دی یاد ہوں۔ پہلے جا، چاہ شاہ میں رکھی ہیں دے۔ اپر۔ جی جی، ماشاءاللہ، تکو پہلے بھی محنت کرنے ہے۔ مزدوری بابے وہی ہے۔ یہ والی۔ یہ تو سجی بھی نہیں، کوئی مسئلہ نہیں نا۔ یہ نکلیاں تھوڑا بہت۔ کس طرح مووی کرنے؟ یہ شروع کرو، شروع کری گئے نا ہولی۔ او ڈیما نہیں ہے نا؟ یہ کھڈا نہیں؟ چنگی کری ہونی۔ دو چنگیاں ہی ہیں۔ ٹھیک ہے، اساں وی جلاں گھر۔ کل جڑا لینٹر پیا سا سامنے دیوار تے۔ جلنے کرا دا جی۔ پھر تکنے والی کا سٹوری ہے۔ اے استاد رچنے پہ تکنے دا کمرے رنگ کرسن۔ او وی آ رہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویسے پکھا پھر ڈیا ہونا، میں کل صاف کری اتھا رکھی اوڑیا، میں اتھا ڈیا تو چادر اتھا رہسی نا۔ ادھی جانے صاف صفائی ہوئی گئی ہے، میرے مطلب ادھی گئی ہے، بارش نے دانے جڑے ختم ہوئی گئے۔ اج حالی کھما پڑنے آں۔ ترے۔ چار۔ یہ تے رکھاں۔ نال اگوں ایک کرنا پنج۔ انہاں پنجاں سالاں ترتیب ہی۔ آئی جو تے، آئی جو، آئی جو۔ بسم اللہ۔ اے رکھاں اتھے اپر دریجہ۔ ہن بڑسی آگ تے پھر نہیں۔ مشماں لائی ہوندیاں سی نا بھننے واسطے، تاں گھروں آنے کہ پکی گیاں تے ہن بھجنیاں نہیں آں۔ اس وجہ سے انہاں کی اتھے چھوڑنے آں، ہن جلے آں ڈڈیال آنے دا۔ ڈڈیال جڑے کم ہے او جڑے کرنے آں۔ رہن دیو اس طرح۔ سر، بڑا شکریہ۔ جزاک اللہ۔ اسی بند کر دو۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بھینا بھراؤ، سفر ہوئی گیا شروع۔ ہاں۔ ڈڈیال آیا ساں، کم شم ہے نا، اوہ نہیں مکنے پئے، جس میں کہ نال ولاگ بھی دساں۔ باقی کم کاج مکانے پئے آں، اپنے ترو تر لے میں کم شم مکانے آں۔ گوشے پہلے گھندا آ، ہن اتھے کور آنا، فون کور دا بنانے تاں او تیار ہونا پیا سا، او اجے تیار نہیں ہویا۔ باقی جیہڑے کم شم تھے نال نال اساں چیک کرانے آں۔ شہر وچ موجود ہاں تے شہر، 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 بسم اللہ الرحمن الرحیم۔ پتہ نہیں کوئی فروٹ شروٹ گھن جلے آں۔ ٹماٹر ادھا کلو، باقی فروٹ شروٹ نال جیہڑا نے اس توں علاوہ فروٹ سیب ہے، امب، انگور، جیہڑے گھنی آئے تے او آنسن تے فیر اساں اگلے معاملات وچ چیک کرساں۔ اگے اساں کمپیوٹر آلی دکاناں پر، اے وی دکان ہی بند ہے۔ اتھے مطلب ساڑے تقریباً تے زیادہ کم جیہڑے دور ہٹی گئے۔ ہن جلے مڑ کے گھرا دا تکنے کیا سسٹم بننا یار۔ کون حال ہویا جی؟ دکان بند سی۔ تو کر۔ اے تو کر، اے کم ساڑے وسوں باہر آ۔ اساں جس لے اچھنے یا تے دکان بند ہونی۔ اے سفیان صاحب دا خصوصی چاچے نے پیغام آ۔ کیونکہ اساں بھائی تے بہت سویرے لائی رہے ہیں۔ وہ لائی رہے ہیں، دکان جیڑا یا بند ہونی تے لبھنا کی نہیں۔ ہن سفیان صاحب پیسہ نہیں دتا۔ یا یہ ہے کہ کتے لیپ ٹاپ بیچی جلو۔ پھر گھر آنا جلا۔ ہاں۔ پمپا پر آئی گیا۔ استاد ہوراں دتا ہے 3000 نا پٹرول ڈرمے وچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ گئے بابا قائد اعظم ہور۔ ایک بابے دا نوٹ گھٹ ہی آیا، پورے آ، پورے آ۔ آخر کار گڈی شڈی کھلائی تے اساں فیصلہ اے کیتا کہ چاہ پیتی جائے۔ واہ، واہ۔ نکے جوش آنا۔ بیٹھو جی، بسم اللہ الرحمن۔ چاہ شاہ آئی گئی، پر اج تساں پھلی نال جی چاہ آئی گئی تے پینے آں چاہ شاہ۔ اے پیساں دا بس ہم سمجھ ہی نہیں آیا۔ اے ڈاچی نے دودھ آنی ہے۔ ڈاچی نے دودھ آنی۔ اچھا جی بھینو بھراؤ، گھر پہنچی آں میں۔ سارے سے پہلے جیہڑا کم کرنا، مستری مزدور لائی گئے سی سویرے، ہن اس کے بعد تکن وی نہیں آیا کہ کیا کیتا نے، کتھے جی کم پہنچایا۔ اے تکو ہاں مستری مزدوراں کم کیتا سویرے نا۔ اے تھوڑی تقریباً کتھوں شروع کیتا اس نے، اتھوں شروع کیتا نے، او اگے جی چوک جی، ماشاءاللہ تے کم چھکی اڑیا نے بس سارا۔ زبردست ہوئی گیا، اے جیہڑی تازی ہوئی ساری، او اگے تھوڑی تازی ہوئی، اے پچھلی ہے۔ اصلی اے تاریاں نا کم تھوڑا اوکھا آ، ڈیزائن ڈیزائن بنانے سے پتہ تھوڑا مشکل ہوئی جانا نے۔ ادھر گائیاں چرنیاں پیاں، گائے نے اپنی سائیڈ تو تکنے سو، اے اٹھنے پے نے، کیا آخنے، کیا آخنے۔ انہیں می نہیں پتہ، اے کوئی نکیاں ہونے ساں، انہیں زیادہ آخنے ہونے ساں۔ ہن پتہ نہیں انہیں کیا آخنے ہے۔ اصلی میں اجے معلومات نہیں لائی تے نہ پتہ آ آخنے کیا اے اٹھنے ہونے ہے۔ دسنے جلے آں جی اگے۔ مول ماشاء گئیاں کئیاں۔ پر دے ماشاءاللہ اتھوں بڑا خوبصورت ویو دینا۔ جس میں آیا اسیں او دسنے۔ دسی جلانا۔ اے جیہڑے اٹھنے نہیں پے۔ میں تے نہیں صحیح پتہ، جے کوئی پتہ ہے کیا آخنے نے، کتے لازمی کمنٹ میں دسنا تساں کہ کیا آخنے اے۔ اے۔ اساں یاد ہونے سے بادشاہ، بادشاہ آنے ہونے سے، یاد مکی وی کونی رہیا جی۔ تے اے تک گئیاں چرنیاں پیاں۔ چکی رکھو، چکی رکھو کم ہی۔ اساں ہور جو اپنے کم کاج کرنے آں، تساں پتہ کم کاج مکنے ناں نہیں کنے۔ اور اج تساں پتہ پاکستان تے انڈیا نا میچ وی آ، جڑا اس وقت جاری آ۔ تھوڑی دیر بعد تک اساں 22 اوور سے چار آؤٹ سے، آئی تھنک 98 رن آئی ہے کیتا۔ اسے جنے نہیں رہیا، تھوڑی دیر بعد تک اساں۔ میں تکنا ہونا، بہرحال ہے کہ اج کل گھراں نی اتنی مصروفیات ہی، اتنی مصروفیات جے میچ تکنے نا ہوش تک نہیں رہیا کہ میچ وی تکی میں سا۔ بہرحال جی، کیا ہوئی سکنا آ، تھوڑی اس ویڈیو کال ہی نہ ہوئی گئی وے، کیونکہ میں اندر آیا، اندر نکلنا، اس تھوڑا مسئلہ مسائل وی ہوئی جانے۔ اچھا، آئی ہوں، تھوڑی ویڈیو کال چٹی ہوئی گئی سی۔ اور باقی ویڈیو نے ہر کال ہوئی جائے، میں نہ کالا دساں، میں آنا کہ ماڑا رنگ دسنا رہنا چٹا چٹا۔ ایڈا بھی نہیں سا، چلو، پر کیا ہوئی سکنا جی۔ بسم اللہ۔ یہ رکھنے ہیں۔ ہن استاد نے فون کرنے ہیں رنگ آلے کی، او کمرے نے جڑی سیلنگ کرائی سی، اس نا رنگ جڑا نہیں نا، انہاں کو پچھا اسٹیمیٹ لواں کیا بنے لانے۔ تے رنگا اسٹیمیٹ لوانے تے پھر چلو پوری کرنے پچھنا کتھا پہنچے ہو۔ ماشاءاللہ، آخر ٹائم شامی نا ککڑ ڈکنے ٹائم آ، کبوتر وی نا۔ گٹار ہمیں آئی، گٹار۔ گنجی گٹار تے کھڈی گٹار۔ پھر او گنجی تے پیر کھڈی گئی۔ پر سٹوری اج نی یو ہے کہ استاد نے رنگا لیا ہے اساں، تو او آئے کونی تے جیاں تو او آنے صبح صبح پہلے ٹائم جاساں تو رنگ لکھی دینے اساں، او لکھی دے لے جاساں۔ او کوئی ایڈا بڑا مسئلہ نہیں آ، تھوڑا صبر ہن، شکر ہن نا کم گھنو۔ تے میں چلو پھر صبر تھوڑا کرنے آں، صبح نا انتظار کرنے آں۔ صبح ہونی ہے تے پھر چلو رنگ شنگ لکھانے آں۔ کل آلی ولاگ ہی اگر زندگی رہی اس میں دساں۔ باقی امید یہ کرساں سو اج جڑا ساڑا خوبصورت تے سوہنا جہا ولاگ آیا، آپ سے پسند، چینل چونل کرے سبسکرائب، ویڈیو شیڈیو شیئر کرسو، لازمی شیئر کریا کرو، بائی بائی تھکی جانا، شیئر کونا کرنے۔ الحمدللہ۔ کل زیادہ تھکی گیا ہاں، بہرحال اے آ کہ اج اتنا تھکیا کونا، اس نی وجہ اے ہے، اج نہ تھکنے نی وجہ ہے کہ اج گھرا نا کوئی کم کاج نہیں کیتا۔ سویرے نا بیلا رہیاں، پھرنا ٹرنا رہیاں، موجاں شوجاں ماریاں ہویاں۔ میں چلو اے آ کہ زندگی کچھ دہاڑے ہونے آ جڑے بندہ انجوائے کرنا آ۔ بہرحال اگے جڑے دہاڑے اچھنے پے، انجوائے لے گھٹ دسنے پے، کیا کہ حالات دسنے ہونے بندے کی کماں کاجاں لے۔ تے ہن اے آ کہ گھرا نے کم کاج کرنے پینے۔ بچپن گزاریا جی، موجاں ماجاں ماریاں ہویاں ساریاں، ہن ساری زندگی موجاں تے نہیں رہنیاں۔ ہن تھوڑے تھوڑے اگلے معاملات وی سوچنے پینے نا۔ تساں چینل چونل سبسکرائب کری تے اگلے معاملات سوچیا کرو ماڑے بارے وچ، مطلب ویڈیو شیڈیو شیئر کریا کرو ماڑیاں لازمی۔ انشاءاللہ کل ملساں اگلی سوہنی تے خوبصورت جی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔